اسلام علیکم ناظرین میں تھوڑا بھائی شہزاد شاہ تے تسی ویکھ رہے ہیں بکرا منڈی حاصل پور یوٹیوب چینل تے دوستو اج مدرسہ منڈی دے وچ جنا ماشاءاللہ پہلی دفعہ ہوتل نسل دی بکری آئی ہیں کافی دوست اکھن کے بیتل نے اے ہوتل نسل دی ہیں پر رحیم یار خان دی نسل ہے بھائی تے ماشاءاللہ بہت ہی جناب اوریجنل جناب بالکل اوریجنل ہوتل نے ماشاءاللہ بہت ہی بہترین اے مین چیز نہ نکوڑا زیادہ ہوندا بالکل طوطے طرح او ویلی نال چھدی ہوندی ہے تے دم بھی ماشاءاللہ بہترین ہوندی لمبی دم وچ ہوندی ہیں اے جناب پیور ہوتل نسل دے وچ ماشاءاللہ جناب بکریاں پہلی دفعہ آئی ہیں تے بھائی کول پوچھنے کہ انہاں دا ریٹ کے کر یہ ریٹ بھی کر رہی ہے زیادہ کر سے تھوڑا کر سے او دا فیل ہے پیا پر کوشش بھی ایسے جنی آکھ سے زیادہ کرے تو تھوڑا کرے چل کے ریٹ پوچھنے اپ سے کی ریٹ کر رہی ہیں تو ماں دا 10000 روپیہ اندا 1,40,000 اچھا وڈی دا 1,40,000 اور 80 ایک مناسب ہو جا سی 5,000 ریٹ اچھا فون نمبر ہے فون نمبر 10 0307 01 08 83 45 بھائی دا رابطہ نمبر ہے رابطہ کر کے جناب انہوں نے جانوروں کے بارے ڈسکس کر سکتے ہیں